اللهم صل على محمد وآل محمد ناد علي مظهر العجائب الغرائب تجده وانا لك في النوائي كل هم وغم سينجلي بعظمتك يا الله بنبوتك يا محمد بولايتك يا علي بعلين بعلين بعلي يا علي أدركني في سبيل الله لي خمسة نطفي بها أرى الوباء الحاتمة المصطفى والمرتضى وأبناهما والفاطمة يا الله يا محمد يا علي يا سيدة فاطمة الزهراء وآله الأطهار يا صاحب الزمان عليه الصلاة والسلام أدركني ولا تهلكني في سبيل الله يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بحق حجة خدا بظهور قائم آل محمد عليه الصلاة والسلام صلوات سبحانه گرجی بلند صلوات جن جن پڑھیا چوڑن جی ذات تے واجب سمجھی بلند آواز نعرہ تکبیر کائنات جو خالق مالک رازق جو سبھی گرجی سمٹھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ولایت آخری بندے تائیں مجھے پاک مولا جی حق دی گواہی ہر غیرت مند تے واجب نعرہ ولایت نعرہ حیدری سبھی گرجی ہاتھ متھے کرے اچو نعرہ نعرہ حیدری آباد رہ صلوات سبھی گرجی بلند آواز اعوذ باللہ من الشیطان بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين صلاة السلام على سيد الأنبياء مرسلين بلند صلوات وعلى آله الطيبين طاهرين معصومين مظلوم الحسن Yeah.
مولا تانك بچن سان بات رکھا حسین جو روانا ہنران فن شریف انجی داستانا غیرت مند بدھنوار روئی پون ابا ابا थोड़ो समझाए वन्या मां कहरे मजलूम जो नाल वर्तो आज को अली तेरे बादशाह जो पगदार पुट्टो अब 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 जैके हिक वारी ना पंज वारी ना सत वारी ना तारीक खन लखन का कई मर्तबा जहरा जेन नफीस पुट्र के उम्मत जहर अब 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 ما شاید تئی شدے ویندے ما زیادہ نہ توان کے انتظار کرایا نہ پنج مہربان سید زادے کے انتظار کرایا تجھے حق وسی پوے حسین جی اماں جے رومال میں محفوظ تھی بھری توڑو نواں جے کا پکیا چھڈے دیا ہوا پنجا فضائل گزر نہیں دیا ان امید تئی دیا تو روئی پوندوا حسین جے زخمن جو علاج بڑھندو ہائے حسین مالک دفا چا مالک دفا مالک دفا جوان اللہ درجہ بلند کرے بابا سید گدا حسین چھا پڑھندو ایک ذاکرہ کے مولا حسن خواب میں آئے جاگا جیل جو دو سانجے جد جم سائل خان ذاکرہ سانجا دکھ پڑھنوا کدے تو ماں حسن جی گربت نہ پڑی ذاکرہ ہاتھ بدی رکھوں بند کرے سر جھکے جس مولا ماں تجھے زہر پڑھنوا تجھا جنازے میں تیر پڑھنوا زینب جیل تہیر جا جنازے میں تیر چھکر بھرنوا امام حسن سے دریا مجھ قربت نائے مولا عزت و وجیگا کیری قربت آرات کے ویلے لارکانے جس پر زمین تے غیرت مند اور روبر وارا آج زبانی امام حسن و نزاگ رگ جیتے مجھ قربت نائے جو مان جسنو رے امام آگے تو باجا لگ در مجھ جو مجھ مجھ لکھ رہ لگ آباد رہا مولا تو مالک دفت وان حسین علی اممہ گئی جو مہتا جا کرے مولا تو کہ دنیا جے ہر دکھ کھو محفوظ رکھ مولا پتن بھائر جا بخت جو سلامت رکھئی زومر وارا مہون امام جو نال وردوا جنجی تاریخ میں مار پڑے وار تاریخ جو تنہا ترین امام اور روڑ وارا جنے بھی زہر ملدو نان جی مزار کوئی اچھی دعا برندو سکھا ملی لے دیا ہانے جے کے جا دینا اور نان جنے ہر دفعے پچی دے ونجے دشمن سازش کئی امو زہر گھرائے ہوں جو امام حسن بچی نہ سگے اے دو سست زہر گھرائے ہوں جو بانتا ہوں نے زہر جو ہی ہیت پترو تے کھیر جی دے جان وقت کموت رکھو جو انتا کھیر جے بدلے خون جر جرور آباد رہو آباد رہو مولا تو کہتے ہیں جو میں نروار جدے زہر آج ہم کریم پھٹ گئی زہر ملی نانے جی قبر دے آئے ہو بلکل مقیام بیت لگی جے تو نانا جے کہا گے ملن دیئے ہی بچی لے دو نانا جے کہا نے ملی مجھے بچن بہار نانا مجھے حسن وار نانا طولت جا جا قبر جی جا جے تھکری کرتی پچھو گیا یقین کے اور نا جے تو مکہ پرنو ہے مہدے ویو جتے ہما خطبو ہی درمیان رچھ جو دامن وقت کے مدے نظر کرے جن جو انتو انیا دائن آئے ہوئے سے مدینے جے مالک مدینے جے مالک کو کچھے تو قبر جی جائے نیتے جے کے مدینے جا حاجی آیا ہو جے کو کھانے خدا جو آمان کرے آیا ہو امام حسن سے ہوئے ہو اے رکھو جو نبی جی قبر ہے
هاي هاي مالك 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 مولا جناب زہرا کے قبر کے پرچھائیں یہ ویکھو اور رومن وارو یہ ہو رہا ہے قبر پھر گل لاتے گل لائے قبر سا گل وہ جو امیر مولا سبھی پیو یہ جی بچا مون سس ہوندا قبر کے گل لائے تے نون بھوکھل ہر دلی وئی ہائے حسین ہن تل پا کوئی پٹ مار سایہ دی گل کرے او ابا بيتاي سيدنا نوکر مرید وزیر جڏهن ملڻ ايندا هر ويلي بيتاي ايئن روندو جي بارش نسارا وارا رخسارن تي نشان پئجي ويا هڪ ڏي فقيرن پٿو هر ويلي اسان تي روندو گھر سان ڪهڙي ڳالهه آهي تجهو اڇو سدائي آيو آهي هاڻي هاڻي آهي روٽي جو بيتاي جواب ڏيو روئي تي بيتا شاشا پڇو ما تو پاڻي پروا جيڪي مون کان پهريون روئي ويا لاليا جاليا
خاندان سیدہ زہرا تے بلند تر سلوار پانجن پانجن میں ایک گاؤں جے قبلے پلا ہے زہرا عاشق حسین چنا جی بھی صحت و سلامتی راستے امام حسین کے ذات تے بلند تر سلوار آزاد کرنے امام حسین علیہ السلام جلسہ بھی بڑا زاکر بھی بڑا ربع بھی بڑی زاکر بھی آخری ربع بھی آخری اساتا ولی لکھے علیہ کے غلام سب جگایا اساتا ولی لکھے بھی علیہ کے غلام